እዚ ድምጽ ፖሊስ ኤርትራ እዩ። ድምጽ ፖሊስ ኤርትራ በህዝባዊ ርክባት ፖሊስ ኤርትራ ወትሩ ሰንበት ካብ ሰዓት 10 ክሳብ 10 ፈርቃን ቅድሚ ቀትሪ ዝቀርብ ኮይኑ ሶሉስ ምሸት ሰዓት 8 ኣብ ሬድዮ ዛራ ዝድገም መደብ እዩ። ኣብ ርሑቅን ቀረባን ብሬድዮን ሳተላይትን መደባት ድምጽ ፖሊስ ኤርትራ ምክታል እትርከቡ ከመይ ትቕንዩ? ድምጽ ፖሊስ ኤርትራ ንሎሙውን ይምህሩን ይሕብሩን እዮም ዝበለቶም ትሕዝቶታት ኣዳልያላ። መደባትና ክሳብ ንዛዝም ክትከታተሉና በአኽብሮት ዘዕድመኩም ተረኛ ኣዋሃዲ መደባት ኤርሚያስ አስፋዬ ብወገን ቴክኒክ ምሳይ ዝሕብሩን አቤል አብርሃሚው እሞ አንባብ ዜና ሃገራውን አህጉራውን ዜናታት ፖሊስ ንምቕራብ ተዳሊሎ መስመር ንዑ አረኪበ ድሕሪ ዜና ክምለሰኩም እየ። سلام كم يتغني زخبركم سمعتنا نزعلت تدالو سومناوي هاجراون زينا بوليس لكم قريبنا لنا زينا زغرب لكم عوت عام ጉጅላው ዓመጽ ፈጽሙ ናይ ማእሰር ትፍርድ ተወሲኑ ሎም ኣብከረን ንጓል 16 ዓመት ብጉጅለ ዝዓመጹ መንስያት ጉዳዮም ኣብ ቤት ፍርድ ንዞባ ከረን ክረአ ድሕሪ ምጽናሕ ናይ ማእሰር ትፍርድ ከም ዝተወሰነሎም ሓላፍ መርመራ ገበን ቀዳማይ መደበር ፖሊስ ከረን ሙሳ ኑር ሕዋር ሸኽ ምስ ልኡኽ ድምጽ ፖሊስ ኣብ ዘካየዶ ቃለ መሕተት ሓቢሮም እዚ ፍጻመ ብ21 መጋቢት 2020 ሰዓት 8 ምሽት ኣብ ምሕዳር ከባቢ ባዳ 5 ዘጋጠሙ ምዃኑ ዝሓበረ ሓላፍ መርመራ ገበን ቀዳማይ መደበር ፖሊስ ገበኛታት ብሓይሊ ምፍራሕን ኣብ ልዕሊ ግዳይ ዓመጽ ከም ዝፈጸሙን ሃለዋታ ድሕሪ ምጥፋውን ናብ በረኻ ተሰኪሞም ብምውሳድ ከም እንደገና ከም ዝተጋሰሱዋን ንውጽኢት መርመራ ምርኩስ ምግባር ብዝርዝር ገሊጹም ወሲኹን ወጋሕታ ሃለዋታ ምስ ፈለጠት ብህዝቢ ተሓጊዛና ሆስፒታል ከረን ብምኻድ ግቡእ ሕክምናዊ ረድኤት ከም ዝተወሃባን ናይ ጥንስን ሕማምን መርመራውን ከም ዝተኻየደላ ኣረዲዮም ሙሳኑር ሕዋር ሸኽ ኣብ መግለጺኡ እዞም መሐመድ በሪህ ፍዳጋ ዒሳ ዓብድራህማን መርሃዊ ክብራብ ሳሙኤል ሃይለ ኑር ዓብደላ عود كفلاي استبهال نبرت كذا ماكرن البيوم كاب 18 كسب 25 كوينو نفس وكفهم كاب 18 كسب 10 حد عمتات مسوم استحابرت دنايت فقار استبهالتون ناكلت عمتات ما أثرت كم استفرد أبريهم وسيخو دما قبلنياتات كان زمور تجوار بنفتمهم زت حساس بكون تخونه نزفتمهم قبل زمات أتنفرد مركبهم جن زحجوسي قبل قليتهم أب مو داتا بوليس زو عن سبا أو قبلات عمل توفر منسيات قبلنا وتجواراتهم بخبيد زقط أم مخانو كابز قبلنا تماهرهم أب سرحن تمرتن كرهبو عليك أنسي أحدهم حالة كريو أزخخيرهم بقد لسبست ترتقى أفتح تقيد مئتها وتحبيرهم ساميل تسفاتين استبهال بعلمويا مستخلص أقول رئيسي مالت باربيري ببرز قتلت أرطر أفتح تقيد كم زاتوه كم مدبر بوليس من دفراز بس حنا حبري تقليتهم إذ يوهانس ستيفانوس حاشا لاستبهال ود ثلاثا شعاتن عمت أرطر مسموات دك أحد خينهم حاسبون تدالين كبهادو برد دحر ممتع نفس الحكي لتوكيسو خمس قتلون بقدماي درجة أدلت ترتيرو أفتح تقيد كأتو خمس خالنيو أتزرخبني حبري تانتيرهم طرطر ندرخيت قبنا وتجواراتو أملكيت إنه بوليس هبزها وقال بأمن جيروس لزهار منن بقتلنا تعرفس لزساقين كتصورس لزي كالكي قتلو تجديده قبل قليتو أتو قداي عم قتال زبط خمسين برز حبر مدبر بوليس من دفرا زي رادونا قدايات بالزبط زي كوين دما بحقاو مدايكم فتحهم دا أمبر قداي قالوا تو أتحساس باب مخان بخبيت زقطعنا تجوارات كم فتسام كم كتب أتحساسيهم بمتميان سنة داسترترة تغيرهم أمتميان مسنا عن استفلالي حقاو سندات توافيرت أنا حترطر دحر استقبرلو مكتالن متحوار حزبن أفتح تغيير خمسة أتوه كاب قدماي مدبر بوليس ترخ وحبريتا قليتهم إذا استغلت أهي كيدان استوهال طرطر أدراشو غزابان داتلين كوينو محتمات محدار نوسوا غزابان دان كبسراويت 4 شعاتن سنيعب مدلاو نستفلالي معلتات يتقومولو منبارو مرمار تسفا قابر تخلاي مانت نلوخ دنت بوليس حبيروم بزيكازي كلتميتني إسران شو منتن كارتات معدل لامبا من محدار كوابيتات زبان سنكين ما يجحجحنا داليو
باستفلالي تحت علم قولنا في معدل نقطة لامبانا لأخذ بجزيز وصلوا شحن 140 لتر بحساب 20 أفان لتر جزيو بحساب 28 نافع يشطوا من بار تمرمر بوليس وسيو حبيرهم نتبع حيل أمام موتيز نبرة جدب من قصاص مكان بمزماز نقل سبات نحكمنا هم من قصاص أمسيلو فقالي تحفلهم من بارك في اللتنكلو عسرت خلطة من قصاص تمهارو كوليج عاد غيح بمسنا نخشوت أدالي وهم زنبرون تجليتهم طرطر حرس خير له مرمرة مبزحته تجنزب أمستن قمار نت أفافو كنت نبرة شعات ميت برجنزب إثيوبيا عسرت خلطة تمين من قصاص ورا تمهارو كوليج عاد غيح عسرت حمشة تمين سندات فقار حي العمام كومون 9 لتر لامبا بإكزيفيت تحيزهم زلوت مرمار بوليسانة تيرلهم زي خبركم سمعتنا زينا فشت هاجريهم كتكاتلوا تانيكم نحر زحت أرمى سجاجر أهجروا زينا يسعب أهجروا زينا بوليس تنزانيا ندار خسر قصني هم نزبلهم 15 سوات تحت قدرة رؤاتهم بوليس تنزانيا أب كتما دار السلام أب زركب مكفافل نداري مسكند مسمر زي حقاو تبو ألاقيهم ندار خسر قصني هم نزبلهم 15 سوات أب تحت قدرة متاو كفتها جرستفنو زين حبيرهم كوميشنر بوليس دار السلام أموس ماكال نزب زملكة أبزهو بمجلسي بزي كازم ستوص 15 كالوت شدشهم متمساسل أجواب 324 بليون شيلينغ استمن 194 مليون 160 شحن لتروتات ندار بمسرق تخصيصهم قدام ببيت فردي رمهلاو أبريهم كرميون كوميلات تقيمهم ناشتو تبوتات من اللي قبل كأخم بومبا ماين أو أبايتهم ندار كوعز ترخو سبات من بارم كارديوم دقي من 5 عينة سرق ندار نبرة نمقبار حدا ورص مرب حنتيزنا لنا كاب حجن دحركم عدل سلازينهب اتوب كنت ابتب كتبلو تحاسبوا اداكم اكبو نزعش شلكم كسرق انت ترخيبكم جن أبايتهم كي ترفز هجر مخانو تفلت لكم كبل دما كوميشنر مكالات انكيهم اتهاجر بخمس تقلت أجواب استفدت مسرق نداري أوش تحد عمد ترينا 37 بليون شيلين كسارة خمسة ما ينقر كاب لندن ناب أوستراليا عاد أفارس كسرقة فتون تطرات تغيرهم 84 مليون باوند استمن 500 كيلوغرام كوكين هيزم كباهجراو معرفون فرتي هيزرو لندن سبقوس تطرات دهر استجبروا لهم تبقوا مكتتال أم معرفون فرتيدنا أوستراليا كم ستحجو تحبيرهم زوم بمثلال أتفارس كسرقة فتونو وال55 عام السبيتن ود 30 كرتن عام السبعين بمكونات مأكل مرمرة جبن كتما هانول لندن أبتحت غير كاتون كلو وال30 حد عام السبيت دحيرة أبتحت غير 5 أتو تجليت حلفت مكتال دوات أوستراليا 5 حبرو وزوم أبتحت غير زركوب 3 ترطرات نتكاب لندن عدقوا أتفارس نحلفت تتان تقوت أترت معرفون فرتي هيزرون أتاليلهم دحر محلافهم بترتارة أم معرفون فرتيدنا أوستراليا تحزهم زخارو وسيخهم جليتهم كموتيت نايت عبد التورتراز كيزولو مرمرة أو كتما هانولا بزركب حدا جزاتهم تورتراز بستقبل تفتش لعلى 350 باوند زقمت أفارسن 6 باوند رجن زبن كرهو 5 خالو أو تبوتا استرخو حلفت قليتهم نايمو داتا زينا بوليس أو حوس كتما جوهر باكستان متقعت تفتزم تورتوري قياد زحالف سمون أو حوس كتما جوهر باكستان استخير متقعتي كم قدماي تورتور زوسد 8 جول سبهال تورتور أفتحت قطر بوليس باكستان وعلوم إثنين بوليس إلى ما جيرو استخير متقعتي تورتور مكينة بستتصور نتاوجهم صفتهم أفنيا بوليس تهاجر قليت تورتور كفلت زخالة تهاجبن صفتهم لا تشكركاريت كده ما أبوتها في التأمي جمن مبتحة حيزواب قولناتات كتما لهوركو وعز من أتا كاميرا لحر مسأليهم بيت أب حفيز سائل استبهالك كباب استخير متقعتي 3 سبات كموتون كلو خالت بوسحم زي تفلتو سباتون بخبيركم زقصولت أبسابات بوليس تهاجر قليتهم بزي كازي حيلتات أتا تهاجر دحر زقورو سرحيت أفت متقعتي إيدكم زولو استقلت بيتر باول ديفيد استبهال تورتور كغيرو مخالم تحبيروم تورتور دحر متحازو أبستقبر مرمرا أبز حالفش دشة سامنتات راي 3 جزينا بوتا في تأمي جبن كمت كلو مسبوزحات أفت متقعتي إيدكم زولو مستطرطر عطقاتي الرهب كم زنبرن بعويها أتا مستاريحت جبن زخونة تشكركاريت بسو مستمزجبت مخانان كرجاجت كيل اللوم زي خبركم سمعتنا نزع على استدارو سموناوي زينا بوليس بستفتيمو له مسترف مدباتنا نحرقكم بوغني سلام كبرات سمعتنا حجي مدب مكلخل جبنينا خنا غرب متشم زبيتاوي قونت بستفالالي مدايو زفتسم زبيتاو قونت حبوق جبن تبهيليو زقلات تحبيو جن أحبانيو يبلنا له تمزجن تكو نزيادة مرداتا بسفحو زدالو صحفالو موسى كيدانه كم ببلنايوم
شلل كبهال زيبولو حبق جبن لومي جزيه تغير يو سبون معبيليو يبهال امبر ابز جزيه زون ولا بوزحاتا يخونو نسب قال كيدانوم اقحا زي قطرو نغرጭታቶም አክንዲ ቢሂን ሚሂን ብዱላ ክፈትሖ ዝህቁኑን በቲ ንሰበይቲ አብሳልስቲ ንብዕራይ አብ መልሲ ብዝብል ግዚኡ ዘሕለፈ ድሕር ባህሊ ዝምርሑን ልቦና ዝጎደሎም ሰባት አለው በዓል ቤተይ ነበር ሕጂ ካብቶም ቆልዓን ሰበይትን ሃራሚኦም ዝፈቱ ኢሎም ዝሓስቡ ደናቁር ሓደ እዩ እያ ትብል ጓል 35 ዓመት ግዳይ ሃብተ ሰኻሕክሕና በለት ብዛዕባቲ ኣብ ገዛ ብገዛእ በዓል እንዳ ዘጋጥማ ዝነበረ ሕሱም ተመክሮ ከተዘንቱ ከላ እታ ሰብኣይ ምዃኑ ከርእየኒሉ ፈለማ ጉንዲ እዝነይ ዝጨልገመኒ ከተሕምም ክንድማዓት ያ ነይራ ኮቶኻ ኣይርስዓኔ ያኢ ስምብራት ከይርአ ብፀጉሪ ርእሰይ ዓጥዒቱ ምስ መሬት ይኹን ምስ መንደቕ ከላጋዕን ከሎ ድማ ሕጂ ኮይኑ እዩ ዝረኣየኒ ብዝኾነ ብኡ ኣይሓለፈለይን ኣብ ኢደይ ሳንቲም ከም ዘይሕዝ ገይሩ ከይኣክል ምስ መሓዝተይ ከይረኸቡን ዝከኣሎ ክገብር ጀሚሩ እዚ ንባዕሉ ካብ ምህራም ዘይንእስ መቕፃዕቲ እዩ እቲ ቀፃሊ ዝገብረለይ ዝነበረ ምክትታል ምስቲ ብዝጠቅምን ዘይጠቅምን ኒንን ወስን ተደሚሩ ጭንቀት ክገብረለይ ካብኡ ሓሊፉ እውን ሙሉእ ኣካለይ ኣእምሮይን ኣብ ትሕቲ ሙሉእ ቁፅፅሩ ዝኣተወ ኮይኑ ክሳብ ዝስምዓኒ ኮይነ ነይረ ካን መፈጠረይ ፀሊኤ ከምኡ ዓይነት ሰብኣይስ ኣይሃብካዩ ተመክሮ ወይዘሮ ግዳይ ሃብተ ንዘቤታዊ ጎነፅ ቁልጭ ኣቢሉ ዘርኢ ኣብነት እዩ ግርጭት ንዝኾነ ሰብ ኣብ ጉዕዞ ህይወቱ ኣብ ውሽጢ ሓዳር ይኹን ካብ ወፃኢ ከጋጥሞ ዝኽእል ንቡርቶር እዩ ካብ ጽልዋኡ ከምልጥ ወይ ኣቐዲሙ ነቲ ነገር ክከላኸሎ ዝኽእል እውን ዳርጋ የለን ንምንታይ እንተልና ብፍላይ ኣብ ዘቤታዊ ጎነፅ እቲ ፀገም ዝወርድ ኣብ ገዛኸሞ ብማንም ዘይኮነስ በቲ እትፈትዎ ወይ እምነት ዘንበርካሉ ሰብ ብምዃኑ ዝበዝሕ ግዜያት ተዳሊኻሉ ኣይትጠንሕን ኢኻ ዘይተፀበኻዮ ማለት ድቦላ ክኸውን ከሎ ድማ ቅልብላው ምስዓቡ ዘይትርፍ እዩ እቲ መውፅኢ ንባዕሉ ንግዚኡ እውን ይኹን ግብረ መልሲ ናይ ምሃብ ተኽእሎኻ ክፀሉን ሓገዝ ካልኦት ንምሕታት ኣፀጋሚ ክገብሮን ይኽእል እዩ ከም ሰብኣይ ግዳይ ንወስ ዘይቅደሙ ኮፍ ኢልካ ካብ ምልዛብ ስላዕ ኣልዒልካ ምሽቋጥ ዝቐሎም ሓያለዮም ንሳቶም ኣይርድኦምን እምበር ንግሆ ሆ ሑሕን ጠፋዕን እንተበዚሑ ከም ንቡር ዝውሰደሉ ኩነታት ክፍጠር ይኽእል እዩ ኣብ ሓንጎል ግዳይ ናይ ሕፍረት ሕልና ገመንን ፍርሕን ስምዒታት ምኽታሉ ግን ኣይተርፎን እዩ ስርዚ ከዓ ብዛዕባ ፀገምካ ንኻልኦት ምክፋልን ረዳእ ምርካብን ኣሸጋሪ እዩ ዝኸውን ዘቤታዊ ጎነፅ ብሓፈሻ ስሙውን ከም ዝእምቶ ኣብ ውሽጢ ስድራ ብሓደ ካብ መፃምዲ ብወላዲ ኣብ ልዕሊ ውሉዳት ወይ እውን እኹል ብዝኾነ ውላድካ ዝዝውተር ተርእዮ እኳ እንተኾነ ኣብ መንጎ ኣዝማድ ዝፍፀም እውን ክኸውን ይኽእል እዩ ንግዳይ ብነድርን ቁጥዐን ብምድሃል ፀቕጢ ብምፍጣር ንተግባራቱ ብምንቃፍን ምክፋን ድማ እዩ ዝጅመር ብድሕሪ እዚ ከዓ ናብ ሃሰውሰብ በትሪ ይእቶ ማለት እዩ ጎነፅ ግን ብበትሪ ወይ ጉስጢ ጥራይ ኣይኮነን ዝግለፅ ንንጥፈታት ግዳይ ክትቆፃፀር ምድላይ እውን ከም ስምዒታዊ ጎነፅ እዩ ዝርአ ሓደ ግዜ ፈፃሚ ስምዒታዊ ጎነፅ ኣብ ነብሱ ወይ ኣብ ልዕሊ ካልኦት ኣባላት ስድራ ጉድኣት ንምውራድ ክህንደድ ይኽእል እዩ እቲ ሰብ ኣብዚ ደረጃ እዚ እንተበፂሑ እኳ ዝምልከቶም ሰመዝ ፖሊስ ይኹኑ ኣለይቲ ግዳይ ንእለቱ ክሕበሩ እዩ ዘለዎም ምክንያቱ ንዝበሎ ኣብ ግብሪ ከውዕሎ ይኽእል እዩ ዘቤታዊ ጎነፅ ብጉስጥን በትርን ወይ ብታዲድን ዒደር መልሓስን ጥራይ ኣይኮነን ዝፍፀም ፋይናንሳዊ ፆታዊ ወይ ሃይማኖታዊ መንገድታት ሒዙ ክፍፀም እውን ይረአዩ ፀቕጥን ምፍራህን ሓዊስካ ኣብ ልዕሊ ኣዝማድ ዝፍፀም ፆታዊ ጎነፅ እውን ዘውትር እዩ እዚ ንስጋዊ ርክብ ዕላማ ዝገብር ብምዃኑ ብዙሕ ግዜያት ክትዛረበሉ ኣሸጋሪ ኮይኑ እዩ ዝርከብ ካልእ ሕማቕ መዳይ ናይ ዘቤታዊ ጎነፅ ክደጋገም ከሎ በቲ ግዳይ እውን ከም ቅቡል ዝውሰድ ምስ ግዜ ድማ እናወሰኸን እናበኣሰን ዝኸይድ ምዃኑ እዩ ብዙሕ ግዜያት እቲ ፈፃሚ ጎነፅ ነቲ ምክንያት ንግዳይ ከፀጋዓሉ እዩ ዝርአ ሓንሳእ ብምስልባጥ ካልእ ሳዕ ልቢ ዘረስርስ ህያብ ብምሃብ እውን ከምዘየቃልዖ ክገብር ይፍትን እዩ ኣብ ውሽጢ ስድራ ብስተሮ ተዓቢጡ እውን ስለ ዝተርፍ ዘቤታዊ ጎነፅ ሕቡእ ገበን ተባሂሉ እዩ ዝግለፅ ተሓቢኡ ግን ኣይሕባን እዩ እንተ ብሕጊ እንተ ብምርዳእ ብኣጋ መዕገቲ እንተ ዘይተገይሩሉ ድማ ክሳዕ ንህይወት ግዳይ ኣብ ሓደጋ ዘእቱ ደረጃ ክበፅሕ ይኽእል እዩ ስለዚ ኣብ ውሽጢ ቤተሰብ እውን ይኹን ዘይ ኣብ ሓድሕዶም እዩ ንሓድሕዶም ከዓ ይቃረቡ እናተባህለ ብሸለልትነት ክሕለፍ የብሉን ሸለል ትልዎ ዘለኹም ብኣባላት ህዝባዊ ርክባት ፖሊስ ኤርትራ እናተዳለወ ዝቐርብ ዘሎ ድምፂ ፖሊስ ኤርትራ እዩ ናብ ካልኣይ ትሕዝቶ መደብ ምክልኻል ገበን ንሰግር ኣሎና
ብዙሓት መንእስያት ግዚኦም ፍልጠት ንምድላብን ሞያታት ንምኽዕባትን ክትቆሙሉ ንርኢና በአንጻሩ ግዳይ አልኮላዊ መስተን አደንዘዝቲ ዕጽዋትን ኮይኖም ናብ ገባናት ዝዋፈሩን ዕድሜዮም ኣብ ማሕቡስ ዘባኹንን ከዓ ኣይተሳእኑን ተስፊት ገብረ ሚካኤል ናብ ከተማ ዱባርባ ተንቀሳቒሱ ብዛዕባ ኣብ ምሕረዲ ከብቲ ዘጋጠመ ፍጻመ ስርቂ ኣመልኪቱ ዘዳለወ መደብ ቀጺሉ ክቐርብ እዩ ቃለ ምሕተት ምስ ኣብ ስርቅን ዓመፅን ዝተዋፈሩ ጡርጡራትን መርማርን ዕድመ ንእስነት እቲ ወርቃዊ ዕድመ ናይ ሓደ ሰብ እዩ ሓደ ውልቀ ሰብ ምስሊ መጻኢኡ ዝስእለሉ ኣብ ዝውዕ ዕድመ ንእስነት እዩ ምስኣል ጥራይ ዘይኮነ ኣብዚ ዕድመ እዚዩ ብዓፀፋ ጎዩ ዓበይቲ ስራሓት ብምዕያይ ንምስሊ ጽባሕ ስጉሚ ብስጉሚ ደሚሩ ክኸዶ ዝኽእል ኣብዚ ኣፍላ ንእስነት እዚኡ ፍልጠት ማዕሪሩን ዝተፈላለዩ ሞያታት ዓጢቑን ንነብሱን ከባቢኡን ንኽልውጥ ዘኽእሎ ሓይሊ ክውንን ዝኽእል ኮታ ኣብዚ ዕድመ እዚኡ ንዘለዎ ውህብ ግዜ ብዕፅፍታት ኣራቢሑ ንምሉእ ህይወቱ ዘሳልዮ ዝበለጸ ስንቂ ክውንን ዝኽእል ብሓፈሻ ዕድመ ንእስነት ብዝግባእ ከተመሓድሮን ተኽኢልካ እቲ ዝበለጸ ሃብቲ ናይ ሓደ ሰብ እዩ በአንጻሩ ዕድመ ንእስነት ብንቕሓት ከተመሓድሮ ምስ ዘይትኽእል ግን ሴፍ ኮይኑ ቆርጸካን ከም ውሕጅ እናስሓቐ ናብ ማዕሙቕ ጥፍኣት ከጥሕለካን ይኽእል እዩ እቶም ዓለምና ብኣበርክቶኦም ኣብ ወርቃዊ መዝገባ ስፊራ ትሕበነሎም ዘላ ስሙያት ሰባት ንዕድመ ንእስነቶም ፍልጠት ኣብ ምድላብ ሞያታት ኣብ ምኽዕባት ለይቲ ምስ መዓልቲ ስለ ዝፀዓቱ ከምኡውን ውፅኢት ፍልጠቶም ብምርምርን መጽናዕትን ብምስናይ ብዘይተጉላባ ስለ ዝሰርሑን ዝጥቀስ ፍረ ሓዲጎም ስለ ዝሓለፉን እዮም ዋላ ድሕሪ ሙማቶም እንተኾነ ክዝከሩ በቂሖም ዘለው ዝበዝሑ መንእስያት በዚ ልዕሊሉ ክትቀስ ጸንሐ እወታዊ ተርእዮታት ዝተጸልዉ እዮም ገለ ግን ግዳይ ኣልኮላዊ መስተን ኣደንዘዝቲ ዕፀዋትን ብምዃን ግዚኦም ካብ ባራት ናብ ባራት እናተዘዋወሩ ፀሓይ አብሪቆም ክዕርቡን ኣብ ዝተፈላለዩ ገበናት ተዋፊሮም ሰኸም ሕብረተሰብ ክኾኑን ይረኣዩ ክቡራትን ክቡራንን ተኸታተልትና ከምዚ ልዕሊሉ ዝተጠቕሰ ንሎሚ ኣብ ከተማ ዱባርባ ናይ ዘጋጠመ ጉዳይና ሒዝናልኩም ቀሪብና ዘለና ኣብ ከተማ ዱባርባ ኣብ መፋረቕ 2020 ኣብ ዝተሃንፀ ሓድሽ መሕረዲ ከብቲ ማለት ማቻላዮ ብርክት ዝበለ ዚንጎ ከም ዝተሰርቀ ናብ መደበር ፖሊስ ዱባርባ ጥራሕን ቀሪቦ من سرقون زبل حتى ملسن مركب أبلات بوليس صعق مكتتال كجبرو جمرو بغلطة جنبات كل تشحن عسران حدن كبابي ساعات شعات تنفر عن دحر قطري عبروندا مالت حلوات وافي روم زنبرو أبلات بوليس بحباري قعزون زنبرو قالن ودن سلز ترتروم دو كبلوم تجديدهم بدحرز السعابة فتامة كما يمثل نيرو زوم سبات انتاوتيوم مستي قداماي فتامخه انتاي متححز اللوم نزبل حتوتات نمملاس عبتبوتات انقساقيسنا ناي زدالنايو قال محتات كتكاتاتلو باخبروت نعدم مجمرتا مولو شمكا تسرحلو زلخا صفحي قبل فوت ولد جبريل بهال عبد مدبر بوليس دوار مرمر خاين يسرحلو الراي زا فتامه ناي عامص عمل كيتكا مغلص ختبني الراي بعدت كلتا ورا حمش تشهن اسران هادن ساعات شعات تنفران بداي كاب غزانا بندا بيتسبنا خدت كلا قدامي تخصصي داويت خل مريم مس مليون داويت توهالو اب كبابي نعم عبر قدم مسرخبوا قدامي تخصص بحيلي حيزو موبايل عن خيط دولي هاديو الناس نفارح أثلك يعني دم دراري زبهلنا بدنا نفتي مقابر بحيلي مسير مالتي أو يأتيها بحيلي رغبوها بالحريو كلا يتخصصي ترغبوها سالساي زميك الفانس ترغبوها قلبوا موت الله هنا ولتم بحيلي أم نفارح وقال أم يصفعوا بخمسي وديهم سالساي كسوس نجزا خفان وكيلو كافت مقابر حجوا متواصل عملات بوليس روندا حلوة مالتي أما قدر هيبومو شلون تيجبر لسه تم عملات مساحته أجمع هون بتزجاج ما مس نجرتهم كهدم فتينه مس هادي محيل ولا هادي موم أركبهم حزام بزياء تتحيز مس مستحاته
ቀዳማይን ካልኣይን ክሳት ከባቢ ከም ዘለዉ ሓቢርና ማለት እዩ ደቂሶም ፀኒሖምና ሒዝናዮም መፂና ብከምዚኣ ተተሓሒዞም ማለት እዩ ሃራይ ብጀካ እዚ ክሱሳት ካልእ ፍጻመ ነይርዎም ወይ ፈጸምቶም ኣብ ዘይተለልዩ ተመዝጊቡ ፀንሐ ጉዳይ ስርቂ ነይሩ ከመይ ነይራ እታ ስርቂ እንታይ ኸ ነይሩ ካበይ እዩ እዎ እዛ ስርቂ እዚኣ ከመይ መስሊካ ወርሒ 6 2020 ዓመተ ምህረት ኣብ ድባርባ ናይ ምሕዳር ከፍቲ ኢሉ ናይ ምሕዳር ከተማ ዝተሰርሐ ኣሎ ካብዚ ከተማ ውፅእ ኢልካ ማለት እዩ ሕጂ እሱ ህንፁ የተወደአን ጥራይ ዚንጎ ገለመታት ተኸዳዲኑ ካልኣይ ወደን ኣብ ስራሕ እውን ኣይጀመረን ማለት እዩ ዝኾነ ክስታይ እውን የብሉን ዚንጎ ተሰሪቑ ፀኒሑ ኣብ ፈፀምቶ ትደልዩ ኣብ ምክትታል ፀኒሕና ማለት እዩ እዚ ቀዳማይ ተኸሳሲ በዛ ዓመት ምስ ተሰሓዘ እዛ ጉዳይ ምስ ዮሃንስ ዳዊት ዝተባሃለ ፈፂሞማ ማለት እዩ 20 ዚንጎ ቀዳማይ ተኸሳሲ ዳዊት ሒዝዎን ፀኒሑ እዘን 20 ዚንጎ ኣብ መንበሪ ገዝኡ ኣብ ሓደ ፈራስ ክሽነ ኣብ ትሕቲ መሬት ኩዒቱ ቀቢሮን ፀኒሑ በዚ ብኤግዚቢት ተታሒዘን ኣለዋ ካልኣይ ተኸሳሲ ዮሃንስ ዳዊት ከዓ ኣብ መንበሪ ገዝኡ ኣብ ትሕቲ ዓራት ኣቐሚጦን ፀኒሕና በዚአን እዘን 17 ዚንጎን ሕዝና ኣምፂና ኣለና ብኤግዚቢት ተታሒዘን ኣለዋ ማለት እዩ ካልእ ፍጻመ ትውስኾ እንተሎ ኣብ ምርመራ ብኸመይ ኢኹም ነዚ ፍጻመ ክትረኽቦ ኽኢልኩም ብፍላይ እዚ ቀዳማይ ክሱስ ይጥርጠር ከምዚ ብዝኾነ ክሳይስ ሓበሬታ ነርና እዚ ክንረኽቦ ስለዘይከኣልና ኢና እምበር ነርና ሓበሬታ ማለት እዩ ደሃኒ ነርፍቲ ምርመራ ሃልክልዎ እንዲኹም መላ ዝኾነት ቀዳማይ ክሱስ ዘሎ ክትረው ድለ ፀኒሑ እዩ በዕለት 18 ወርሒ 1 2021 ምስ 3 ሰባት ኮይኑ ኣብዚ ድባርባ ማለት እዩ ንሓደ ሃብቶም ክሰተ ዋሰይ ዝተባሃለ እንዳመፀ ከሎ ምስ 3 ሰባት ኮይኖም ከቲሮም ኣውዲቖም ሓንቲ ሞባይል ታች ሞባይል ሰሪቖም ፀኒሑ ማለት ወሲዶምና ብከምዚኦም ኣብዛ ጉዳይ ኣለዎ ማለት እዩ መወዳእታ ተመሓላልፎ መልእኽቲ እንተሎ ዓድል ክበካ ኣይረአን ኢልካ ዝኾነ ነገር ክትገብር ትኽእል ኢኻ ውዒሉ ሓዲሩ ግን ናይ ግድን እዩ ዝፍለጥ ማለት እዩ ሕጂ ካብ ሕማቕ ምግባር ካብ ዝኾነ ማለት ዘይኮን ነገር ካብ ምግባር ነዞም መንእሰያት ክውደቡ ኣለዎ ዘይርከብስ የለን መዓልቲ ሓልዩ ኩሉ ይርከብ እዩ ብምንታይ ካብዚ መደበር ተኸሲስካ መፅኻ ስርቂ ዓመፅና ይጓል ብዋኣቲና ማለት እዩ ሚልዮን ሓደ ሳሳይና ኣሎ ሕጂ ክንሰት ምሲና ንፅርግያ እናወርና ከለና እዛ ጓል ረኺብና ሽዑ ዓሚፅና ማለት እዩ ካብኡ ከዓ ናብዚ ኣቲና ሽዑ ዚንጎ ሰሪቓ ነይረ ሓደ ወዲ ዓሪና ነይረ ብኦም ተኸሲስ ኣሎ ማለት እዩ ተሓዙ ከለኹም ብኸመይ ኢኹም ተታሒዝኩም ኣነ ኮደቂሰ ፀኒሐ እቲኦም ተታሒዞም መፂኦም ሽዑ መፂኦም ንዓና ወሲዶምና ናብዚ ኣቲና ካብ ሰዓት 9 ገለኹም ምጀን ነይረ ከባቢ ካብ እንዳስጋ ድባር ሰሪዕና ማርቴል ለየርና ካብ ዝለዓለ ቀይድና ወሲድና ካብኡ ከዓ ገዛና ኣቐሚጥና ኣነፍቲ ውፅእ ኢለ ካብቲ ገዛ ቀብሩ ኣቐሚጠ እሷኑ ገዛ ወሲዶ ማለት እዩ 17 ወሲዶ ኣነ ከዓ 20 ወሲዶ ናብ ክስታይ ኣቐሚጠ ኣነ ህድሞ ነይሩ ድፈረሰ ኣብኡ ሓመድ ከዲነ እሷኑ ገዛ ወሲዶ ናከሰነ ትድሞ ፈሪስ ነይሩ ንኸም ኢልና ኢና ወሲድና ንሓላይ ግን ሽዑ ኣይጣዕመና ሲልና ተንገዛ ከይዛረባን ኢላ ፍታ ሓመድ ቀይረ ብመጀመርታ ሙሉእ ሽምካን ኣድራሻኻን ሚሊዮን ዳዊት ይበሃል ዶራ ብምንታይ ኢኻ ተኸሲስካ ኣብዚ መደበር መፂኻ ዘለኻ ጓል ምግሳስ ምስ ዳዊት ተባሃለ ኣብ ንመቃብር ረኺብና ምስ ሰብ ምስ ፀኒሓትና ካብቲ ሰብ ከዓኒ ፈሊና ሒዝና ሃልና ማለት ኢና መቃብር እዚ ምስ ዘሚካኤል ነርና ሓሳብ ክልቴና እሱ ዘሚካኤል ከዓ ምሳይ የድሕረይ ንሓራይ ድማ ፋኖን ባገል ኢላትና ማለት እዩ ካታ ይገብርሎም ኣቲ ሓዋት ሓፍቲ ብልኩም እንዲገል ኢላትና ምስ ዘሚካኤል ብሓሳብ ክሰገና ከይድና ፋኖን ኢላትና እሱ ተደሪኡ ደቂሱ ወዲቑ ፋኖን ኢላትና ድማ ንሕና ድማ ልካ ድማ ከፋኖ ኣይከኣልኩን እሱ ከይዱ ከፋኖ ኣነ ነዚ ሰብ ከዓ ኣተስየ ማለት እዩ ሒዘና ከድቁስ እንዳፋኖ ከሎ ተታሒዙ ከምዚኦም ኾነ ድማ ንሕና ድማ መፅኦም ድማ ሒዞምና ኣብ ገዛ ማለት እዩ ሒዞምና ቤት ፍርዲ ቀሪብና ኣለና ሕጂ እንታይ ይስማዓካ ንስኻ ከም ሰብ ልክዕ ተጋጊና ኢና ሕማቕ መዓልቲ ወይልና ሕማቕ መዓልቲ ኣለኹ ይትበለ ተጋጊና ሕማቕ መዓልቲ ወይልና ሕጂ ሕጊ ቦታ ቀሪብና ኣለና ንእረም ጌጋና ንብል ኣለና ካባና ተመሃሩ ክንብል ንኽእል ሰብ ስመይ ዘሚካኤል ፋንስ ኣብርሃ ኣድራሻይ ድባርባ ኣብዚ መደበር ብምንታይ ኢኻ ተኸሲስካ መፂኻ ዘላ ብዓመፅና ይጓል ልክዕ ሰቲና መርና ካብኣ እንዳኸድና ከለና ምስ ካልኣይ ረኺብና ኣብታ መንገዲ ካብኣ ምቲ ካልኣይ ተዛሪብዋ ንካ ዛሪብያ ትፈልጥ እንደገይለ ኣይፈልጠካን ኢላትን እቲ ካልኣይ ትፈልጦ ፀኒሓ ምስ ተታሒዞም ኮይኖም መቃብር ገፆም ካብኣ ንገዛ ተመሊሰ ነረ መይሳ ከዓ ሽዑናው ተመሊሰ ካብኡ ዳዊትን ሚልዮን ሒዞም ኣፀኒሖምኒ ካብኡ ዳዊት ሚልዮን ሒዞም ፀኒሑኒ ኣነ ከዓ ምስኦም ተሓዊሰ ኣነ ሽዑ ንገዛ ከፋንዋ ከይደ እሱ ነቲ ደቂ ስነሩ ሒዝዎ ኣነ ከዓ ንዓ ከፋንዋ ከይደ ካብኣፍታ መንገዲ ፀኒሖም ፕላይስ ሒዞምኒ ፕላይስ ምስ ሓዙኒ ሽዑ እንታይ ከዓ ኢሎም ንሓፍተ ኢሎም ኣበይ ፀኒሕኩም ኢሎም ናበዚ ፀኒሕና ኢለን
لا صحاب ويلاتهم دحري نعرف اليومني نعرف اليوم نيراتهم كم زي لهم قصصهم سبيلاتهم لك أنا خافي راتيات النرا قادمة صارم كشوع قرطي أكيد مسؤول عايزهم كأنا بزيم زيمني أنا زما لهم محل فملاتي 5 كتجاجي مسس نجاجي لا يتأكد تجاجين هذلنا عندي تمارين علينا عم دمدمتا منسياتنا نورقاوي غزيوم بزغبا كتقمرون ابغدنا اووتاوي اتحساسبا بممراش زتقس ابركتو خغبرون نتحساسب من أطالين لا يولد نسكر عنا عطي حباب زمن نعافي دلينا ملك من إلان يقلنا نسنكي إريترا مركبنا القبلين زي مسك المسك هم نفس السجنة وجهتنا فكر عقبة وفينا في عمر فتوسخي لسهرنا عدني إريترا نسمكي كبرت نخعرق مثل الدم عبد الدمدام فرحان زي الرقاو والقريب صور تخيلو عزك تردرد نهيوات فتينو نحلت الزدارة وردتها تحليتنا نزل حرق حموس حيبلنا لبنا بخبز وحدنا يوم كالمقبي عبدنا خسرت فقرنا هلاكي بفطري كس السنين شوفرينا مبقر الجوهات بتكوني من أطالين لا يولد نسكر عنا عطي حباب زمن نعافي دلينا ملك من إلان يقلنا نسنكي إريترا نفرق ساعات صنحة مدباتنا أبزي زازيمنا لنا مسانا بمتنحكم بسم كلهم مسارحتي مسكن نزلكم هناتي حساباتيهن ريتوتات بوطر تليفون 11 بوستا ساتون قطري 10 كتحبرنا ويبون كتلو كلنا خمتخلو نحبر زمت سومون بستفليت حستات كن رخبينا كساب شعو سلامن طعنان أبزز زلنايو بمناي نسانا فتوكم عدالوتن عربتن كابتن برهان زكارياس تمزغنتكو إرمياس أسفها تسفيت جبر ميكائيل موسى خيدان شيشاي تمولسون عود عمنينا سنايكنا